ها کل کل، موبائل ۾ ڏسي کلڻ جو مطلب سمجهين ٿو نه؟ نه ڀلا موبائل ۾ ڏسي کلڻ جو به ڪو مطلب هوندو آ ڇا؟ چري بڻا چري. منهنجي نرڙ تي چريء لکيل آ ڇا؟ جا مان توکي سادي ٿي لڳان؟ ڪن منهنجي وات مان گگها ٿيون ڪڙن، جا مان آئونٽو ٿي ڌانوان، ڪهڙي حساب سان مان توکي چري ٿي لڳان؟ ڳالهه ته تنهنجي صحيح آ، تو ۾ اهي سڀ ڳالهيون ناهن. مان ته مڙئي توسان ڀوڳ ٿو ڪيان، مڙئي توکي تنگ ٿو ڪيان. تون آ سياڻي بل آهي، بس نه. ها هونء به هن دور ۾ چريو اهو جيڪو مڇي مان ڪنڊا ڪڍي نٿو کائي. مان سڀ سمجهان ٿي. جيڪو تون موبائل ۾ ڏسي کلين ٿو نه، مان هر شيء سمجهانء ٿي. سڄي رات الاء جي پيو آن موبائل ٿو هلائين، سڄي رات جاڳين ٿو. توکي ڇا ٿو لڳي ته مون کي خبر نٿي پئي؟ صبح جو اٿڻ سان موبائل ٿو چيڪ ڪري. اهي ڏهه ڏهه نوٽيفڪيشن جا آواز ٽون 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 ٽون. مان هر شيء سمجهانء ٿي. مان چري ناهيان. صلاح بلا جا وهم نه پال، تون جيڪو سمجهين ٿي نه اهڙو ڪجهه به ناهي. اهڙو ناهي ته پوء ڪهڙو آ؟ هيڏي ڪر موبائل ته مان ڏسان ته اهڙو ڇا ٿو ڏسين تون جو تنهنجون واڇان ٽڙيل آهن. مان به کلان، مون کي به حق آ کلڻ جو. خدا کي مڃ ڀلا مان ڪا فني ڪلپ ڏسي ٿو کلان، تون ته پاڻ ئي پٽي وئين آن. ڀلا مان کي اهو ته ٻڌاء رات جيڪو تون ٻي وڳي جاڳين پيو ۽ اهي کلڻ وارا گڏا پيو موڪلين، ڪيڏي پيو موڪلين؟ مان جو اٿان ته بوٿ تي موبائل آ الائي ڪنهن ڏي اهي گڏا ٿو موڪلي. ٻڌاء نه ڪير آ اهو جيڪو توسان ٻي وڄي ٿو ڳالهائي؟ ڇا ڪاندي پنهنجو ايمان وڃائين؟ رات مان جهٽ گهڙي دوست سان ڪچهري ڪئي آ ته توکي ته وري وهم جي بيماري لڳي وئي آ، الائي ڪنهن سان ٿو ڳالهائي. شڪل آهي مانجي، ڪير ڳالهائيندو مان سان. اهو اهڙو ڪهڙو دوست آ جيڪي ڏينهن جو توسان ڳالهائڻ جو ٽيم نٿو ملي، رات جو ٻي وڳي دوست سان ٿو ڳالهائي. چريو سمجهيو آ نه تون مانکي. آهي مڙئي هڪڙو، فيس بڪ تي مليو آ، هتون جو ئي آ. مانکي به ته ڏيکارين تون فيس بڪ وارو دوست، مان به ته ملانس. ها بس هاڻي رهيو به اهو آ، گهر جون رنا پرائي مردن سان ٿا ملايون. حياء وئي ٿي صفا. هجي ڇوڪرو ته تون مان کي ڏيکارين نه، يا هوندي راگهوڙ رن، هوندي تنهنجي ڪا، ڇا مان چوانء. مان اهو ٻڌائي ڇڏيان، اهي فيس بڪ واريون ڪنهن هڪڙي سان ناهن ڳالهائينديون، 50 ٻين سان ڳالهائينديون آهن. ياد رکجان اهي ڪم نه ايندء، ڪم مان ئي اينديمانء. سڄي رات ڳالهائي ٿو معتبر سان. الائي ڪهڙي آ ڪڍوڙ هڪڙي. اهڙي ڪا به ڳالهه ناهي. نه ئي مان ڪو واندو آهيان جو رات جو پنهنجي ننڊ ڦٽائي فيس بڪ تي ماڻهن سان ڳالهائيندم. نه ئي وري هوڏهون ڪا واندي هوندي جيڪا ويهي ۽ مان سان ڳالهائيندي. گهرن کان گهريون کوڙ هوندي ڪا تو جهڙي واندي جيڪا توسان ٿي ڳالهائي پئي. مان هڪ دفعو مليمانس نه مان ٻڌائينديمانس. شادي شده ٿي، سڃو ٿي، صفا ڀينگ، رپيو نه هوندو اٿس کيسي ۾، پوء ڏسان توسان ڳالهائي. اهي توهان جي پئسن تي مرنديون آهن، جيستائين کارايو ٿا، ايزي لوٽ ڪرايو ٿا، پيڪيج ڪرائي ٿا ڏيو نه، تيستائين توهان سان سڌيون آهن، جنهن ڏينهن بند ڪيائين نه پوء پڇنديسانء. گهر ۾ مان کي رپيو نٿو ملي پيو، هنن جي لاء الائي ڇا ڇا ٿو اچي پيو. مان اٿان ته تون ويهه، ٺار پنهنجو هيانء. توکون اصل ۾ مانجو ويهڻ برداشت ڪونه ٿو ٿئي. پوء اهو مڙئي چونجڙي ڏئي ٿي ڇڏي ته ڪنهن سان ٿو ڳالهائين، ڪنهن سان ٿو ڳالهائين، تنهنجي ماء سان ٿو ڳالهايان. بڇڙي ڀڻا بڇڙي، گهر ۾ رهڻ ئي زهر ڪري ڇڏيو اٿئو. مان پرينء کي ڏسان ٿئي ڪا دل جاء مان پرينء کي ڏسان ٿئي ڪا دل جاء کڻي هٿڙا دعائون گهران تنهنجي لاء سڪ ڏاڍي آ لڳي جانيء لاء سڪ ڏاڍي آ لڳي. ملوڪان! جتي مڙائي ڏينديء ڪر نه ڏينديء ڪري. آهي وٺ جتي، پائي ڏس، تنهنجي پير تي ٿي. ملوڪا تنهنجي انهي وات جي ڪري منهنجي توسان نه لڳندي آ ڪري. مان ٻڌايان ٿي ڪري باز اچي وڃ ڪري. نه ته ڇا ڪندينء؟ نه ته اهو ڪنديمانء ڪري جيڪو ٻرڙي ڪيو ٻارن سان ڪري. ڀرڳڙ مان پهريون ئي پريشان آ، مان کي گهڻو پريشان نه ڪر. جڏهن ڏس تون پريشان آ ڪري، ڪهڙي ڏينهن تون خوش آ ڪري. ڪڏهن چئي ته آج مين بهت خوش هون ڪري، جو مانگنا هي وو مانگو ڪري. خوش هوندس ته معنيٰ توکي اهو چوندس ته جو مانگنا آهي مانگو، هان؟ خوش هوندس مت ٿورئي کسجي وئي هوندي ته توکي اهڙا لوظ چئي ڪري آئون پنهنجي لاء آزار ڪندس. هاڻي ڇڏ ضد کي ڪري مان کي جتي موٽائي ڏي ڪري پليز ڪري مين پيرين اگهاڙي گم رهي هون ميري پير سڙتي هين ڪري ڇالي پڙ گئي هين ڪري ائين نه ڪرو ڪري منهنجي جتي موٽائي ڏو ڪري. اب جهلو دٻ، ڪيئن پئي مان سان ڦنٽاگريون ڪندي وتين؟ مين معافي مانگني ڪي لئي ڀي تيار هون ڪري. چڱو ڏهه دفعا اٿ ويها ڪر. ٻه، ٽي. نون تي پهتي آهيان ڪري چي ٻه ۽ ٽي ڪري ليکو نٿو اچئي ڇا ڪري. جيڪي صفا صحيح ڪندينء نه رڳي اهي ڳڻبا. چڱو هاڻي ڌوڏا ڦاڙي ڪري ڏس ڪري پوء نه چئجان ته صحيح ناهن ڪري. هاڻي ڏهه جلدي پورا ڪر ته وري ٽوئي گيس به ڪرائينديسانء. سبق هجوئي توکي. ڪنهن ٿي ٻين کي پادر آڻي. خوشي يڪو ڪاٿي هينء؟ مائي مان ڪاڏي ويندس؟ محرم جا ڏينهن ها. اهو مڙهي تي هس، نياز سبيلون مجلسون. ماشاء الله توهان فقير به نياز سبيلان ڪيو نه. شو نه اسان امامن جي غم ۾ شريڪ ٿيندا هون، غم حسين ڪو مذهب ڪو فرقو ڪا جنس ٿورئي ڏسندو آ. اهو ته آهي. الله تون ايندي آن نه دل مٿيشي پوندي آ. دل چوندي آ ته توسان ويهي سڄا دل جا حوال اوريان. توکان ڪو ڪلام ٻڌان. کوڙ ڪلام، تون رڳو شيراز جو چڪڙو پيار نه ته اسان وڪامجڻ جي لاء به تيار هون. کوڙ چانهيون اصلي چانهه ۾ وهنجاريانء ٿي. اي قهر، ڪڙي ڪراجا مائي، هن بخمل بدن کي ڀلا ساڙڻ جو ارادو اٿئي ڇا؟ سڙن تنهنجا دشمن، تون ڇا ڪان سڙين؟ چڱو ٻه ٽي ڪلام ٻڌاء ته پوء اهو کير گهرائي وٺان تنهنجي چانهه جي لاء. هي رو نه منهنجي جيجل امان، هي رو نه منهنجي مٺڙي امان، او پنهنجي نياڻيء کي لا کلندي موڪل ڏي، او پنهنجي نياڻيء کي لا کلندي موڪل ڏي. سڱ به ڪرايوئي پاڻ امان، هاڻي پار ڪڍي نه رو امان، رو نه منهنجي مٺڙي امان. رو نه منهنجي جيجل امان. ٻيو ٻيو هو جيڪو چوندي ناهي. چڱو دل لڳيء جو تو بدلو ڏنو آ. پڇڻ جيڪي آيا تن به رنو آ. پڇڻ جيڪي آيا تن به رنو آ. اهو نه دل پاليء ۾ وڏي نازن سان. دل پاليء ۾ وڏي نازن سان وو دلڙي پاليء ۾ وڏي نازن سان هي ڦاٿي وڃي وو دغابازن سان هي ڦاٿي وڃي وو دغابازن سان دلڙي پاليء ۾ وڏي نازن سان. ڳلو ئي مائي ڏسندي ڪم نٿو ڪري. ڏک جا سهرا آهن نه. ههڙي چري دل هئي، وڃي ڦاٿي دغابازن سان. هل ماريا هل مون کي ڪونه ٿو وڻي، هل ماريا هل، هل ماريا هل مون کي ڪونه ٿو وڻي. پئسا رکي جيب ۾ پو قسم ٿو کڻي او پئسا رکي جيب ۾ پو قسم ٿو کڻي هي ٻڌ او ڪار وارا مون کي ڏي مان هلايان ڪار ڪار وارا مون کي ڏي مان هلايان ڪار او سکيل ناهيان ڪيئن هلايان، سکيل ناهيان، ڪيئن هلايان، مڙئي ڪئي مئي مذاق، ڪار وارا مون کي ڏي مان هلايان ڪار، ڪار وارا مون کي ڏي مان هلايان ڪار. ڪار واري کي کوٽي کنيو آ نه، توکي ٿو ڏي ته تون هلاء ۽ سر کڻيس. خوشي جو ڪلام ٻڌندينء؟ ٻڌاء ادي، معنيٰ تنهنجي صدقي رب ڪا خوشي آڻي زندگاني ۾، باقي حالي ته حال پورا لڳا پيا آهن. او بنگلي چپن جي مان ويٺي اڳيون ڳايان، او بنگلي چپوء جي مان ويٺي اڳيون ڳايان، ويٺي اڳيون ڳايان، برادري گهرايان، وو ويٺي اڳيون ڳايان، برادري گهرايان، پنگلي چپن جي مان ويٺي اڳيون ڳايان. واه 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 دعا ڪر الله منهنجي چپن کي پٽراڻو اولاد ڏي. او مولا ملڪيت ڏي مان چپنون پرڻايان مولا ملڪيت ڏي مان چپنون پرڻايان الله مدد ڏي مان چپنون پرڻايان وو الله مدد ڏي چپنون پرڻايان مولا ملڪيت ڏي مان چپنو پرڻايان او پسندي چپن جي ڏاڍي ڏکي آهي وو پسندي چپن جي ڏاڍي ڏکي آهي مولا ملڪيت ڏي مان چپنو پرڻايان. مائي ڊيمبي ٻڌئي ته بجهه نه بچاوئي هڪڙو ٽڪڻي تي نالي کان. مڙئي رئون ڇو ٿي ڪيان؟ او مائي مان کان سئو سيرا ڳارائي وئي رن پر مان کي چانهه چڪو ڪونه مليو. هاء گهوڙا مون کي چانهه چڪو شيراسي ڪونه ملي.